ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ مئے اے حال ایں کہ 22 کروڑ آبادی ءَ چہ ایوکا 20 لکھ مردم ٹیکس دیاں۔ غیر رجسٹرڈ مردمانی واستہ وشی حالے کہ آؤکیں چندی روچاں آہاں داں سر بئیں، نوں نوٹس دئیگ نہ بیت بلکیں آہاں گیش گوشیں کہ آمدنی چنچکے۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں برطانوی ہائی کمشنر کرسچن ٹرنر ءَ گوں گند ءُ نند، ہواریں دلچسپی ءِ امور ءُ دمگی سیکورٹی ءِ جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ گوشتگ کہ انسانی المیہ ودی بوہگ ءَ چہ رکینگ ءِ واستہ افغانستان ءِ کمک اژدری ایں، وہدے کہ برطانوی ہائی کمشنر ءَ دمگ ءِ ایمنی ءُ افغانستان ءِ جاورحال ءِ سرا پاکستان ءِ کوشست ساڑتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی نہادی ءِ اجناس ءِ گیش بوتگیں نہادی اکثر تچکا ملکی معیشت ءِ سرا کپتگ۔ کرونا ءَ ابید ہم شرح نمو 4 درسد بوگ مزنیں سوبمندی یے۔ معیشت ءِ گہتری ءِ واستہ منصوبہانی سرا عمل درآمد سدکی جوڑ کنگ بہ بیت۔ پاکستان ءَ کرونا ءِ گرودار ءِ واستہ مھکمیں گامگیج زرتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ پاکستان ڈیموکریٹک موومنٹ مئے روگ ءَ پد ہلاس بوتگ۔ استیں سرکار لوگ ءَ دیم دئیگ اژدری بوتگ، جیڑہانی گیش ءُ گیوار سرکار ءِ لوگ ءَ دیم دئیگ ءِ سرا انت۔ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ کرپشن ترقی پذیر ملکانی جیڑہ ءِ، سرکار ایشی ءِ ہلاسی ءِ واستہ گام زورگ ءَ انت۔ کرپشن ءِ سبب ءَ تیوگیں پڑ اثرمند بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ لسبیلہ ءِ دمگ اتھل ءَ ترندیں ہورانی سبب ءَ لوگ ءِ چھت کپگ ءِ سبب ءَ سئے چک بارانی چیر ءَ چیر ترتگ انت ءُ بیران بوتگ انت، دو مردم سک ٹپی۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل اتھل ءِ دیر جاہ گوٹ شفیع محمد شاہوک ءَ پیش اتکگ۔ ٹپیانی جاور نگیگ انت۔ کوئٹہ ءِ رودرتکی بائی پاس بھوسہ منڈی عبدالرزاق ٹاؤن ءِ لوگ ءِ گیس لیکیج ءِ سبب ءَ تراک ءَ دو زالبول سک ٹپی۔ ٹپی بی ایم سی اسپتال ءِ برنز وارڈ ءَ داخل، ٹپی 18 سالی ءُ 11 سالی ءِ نیام ءَ انت۔ خضدار ءِ تحصیل وڈھ ءِ نزیک ءَ مسافر وین ءُ ٹریلر ءِ نیام ءَ ٹریفک ویل، شش مردم بیران ءُ 16 ٹپی بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا مسافر وین کراچی ءَ چہ خضدار ءَ روگ ءَ بوتگ کہ دگ ءِ کش ءَ اوشتاتگیں ٹریلر ءَ گوں ڈیک وارتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ اثرمند بوتگیں دور ءُ دراجیں تیاب دپی دمگاں پاکستان بحریہ ءِ ریلیف آپریشن برجاہ انت۔ پاک بحریہ ءِ ربالکار ءَ اثرمندیں دمگاں وراک ءُ وردن، ورگی ساپیں آپ ءُ دگہ اژدری سامان ءُ اسباب دئیگ بوتگ۔ بلوچستان ءِ زرباری دمگ ءَ ترندیں برف گواری ءُ ہورانی سبب ءَ کوئٹہ چمن شاہدگ پہ روگ ءُ آہگ ءَ بند کنگ بوتگ۔ برف گواری ءِ سبب ءَ کوئٹہ ژوب شاہدگ ہم کان مہترزئی ءِ ہند ءَ پہ روگ ءُ آہگ ءَ بند کنگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ کراچی ءِ بازیں دمگاں ترندیں ہور گواری بوتگ ءُ موسم گیشتر سارت بوتگ۔ بلوچستان ءَ ہور گرنکیں سسٹم انگت ءَ ہست، صوبہ ءِ بازیں دمگاں وہد وہد ءِ سرا ہور گواری ءِ رد برجاہ۔ محکمہ موسمیات ءِ ردا ہور گرنکیں جمبر انگت ءَ برجاہ انت ءُ مروچی ہم بلوچستان ءِ بازیں دمگاں زرباری ءُ نیامی بہر ءَ ہور گواریت۔ کراچی، لاہور، کوئٹہ ءَ ہوار ملک ءِ بازیں دمگاں گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پہ کنور ءُ دار ءِ سوچگ ءَ لاچار۔ شہریانی گوشگ انت کہ چوشیں گران نہادی ءَ ایل پی جی سلنڈر گپت نہ کنیں۔ دومی نیمگ ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کراچی ءَ گیس ءِ شارٹ فال 257 ایم ایم سی اے، پمیشکا گیس ءِ پریشر نیست۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آؤکیں 3 ماہ پہ آئی ءِ سرکار ءَ باز ارزشت داراں، آؤکیں 3 ماہ ءَ گران بھائی ءِ گردار کنگ المی بوتگ، مئے بازیں جوانیں کار میڈیا ءَ آ وڑ ءَ شنگ نہ کتگاں کہ کنگ لوٹی۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ سیکرٹری جنرل احسن اقبال ءَ گوشتگ کہ مزن وزیر چہ عہدہ ءَ استعفی بہ داں ءُ کمیٹی ءِ پٹ ءُ پول ءِ وہد ہلاس بی ءُ اے بے گناہ بہ بیت، گڑا پدا مزن وزیر ءِ عہدہ ءَ دست ءَ بزوری۔ آئی ءِ گورا ابید استعفی دئیگ ءِ دگہ ہچ آپشن نیست۔ دیمپانی بنجاہی وزیر پرویز خٹک ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ اگاں بلدیاتی گچین کاری ءِ دومی بہر ءَ سوبمند نہ بوت، گڑا آؤکیں گچین کاری ءَ سرکار جوڑ کنگ ءَ بیہال بہ کن۔ کے پی کے ءَ پی ٹی I ءِ مقابلہ ایوک ءَ جمعیت علماء اسلام ءُ مولانا فضل الرحمان ءِ گون انت۔